Salut tout le monde, abonnez-vous à la chaîne, activez la cloche, likez et partagez. Assalamu alaikum جميعا. اشتركوا في قناة ماما، فعلوا الجرس، ضغطوا اللايك وبارتاجيو كومنتات زوينين بحالكم. Salut tout le monde, j'espère que vous allez bien. Vidéo جديد مع prof أمين صف. نتمنى إن شاء الله تكونوا بخير وعلى خير. Alors aujourd'hui, c'est la suite des leçons de grammaire. اليوم اختاريت لكم l'utilisation de quelques mots, par exemple quelques expressions اللي كتكون معاهم de, du et de la. Alors on peut classer ces trois expressions اللي عندنا بهم الغرض اليوم de, du et de la. إمتى تنستعملهم؟ كيف ما شفتوا في la première page pour les quantités. Mais qu'est-ce que ça veut dire les quantités؟ هو الكمية. Bien. Je vous donne quelques exemples اللي تنشوفوا إمتى كنستعمل de، إمتى كنستعمل de la، وإمتى كنستعمل du. Bien. La première phrase ou bien la première expression, je bois du café. Je bois du café. وفاش كنهضروا على la quantité في la grammaire شنو تنسمي la préposition اللي كتكون فيها pour parler de quantité تنسميوها partitif. Partitif. Alors qu'est-ce que ça veut dire partitif? Ça fait partie du parti يعني جاي من parti يعني جزء من الكل. Bien. Alors فاش نشوفوا la première phrase je bois du café يعني je ne peux pas boire tout le café. ما يمكنش نشرب الكافي ديال العالم كامل. Je bois du café, une petite quantité du café. D'accord. وعلاش درنا بالضبط du كيف ما شفنا في الدرس اللي فات إلا عقلتوا فاش كندير du هي la contraction de deux le يعني امتى تندير du ملي تتكون عندي deux le في الاصل وفين تتكون deux le قدام un nom masculin. Regardez le mot café, c'est masculin. D'accord. Le deuxième exemple, je bois de la soupe. Je bois de la soupe. هنا الاستعمال ديال de la يعني pour parler de la quantité يعني الكمية ديال لا سوب يعني ما شربتش لا سوب كلها شربت واحد الكمية واحد لا كونتيتي de la soupe et علاش هنا درت de la وما درت du parce que le nom اللي عندي في التالي هو féminin. d'accord. وقلت لكم في الحصة الماضية بأن de la مقبولة في اللغة الفرنسية de le non de le تندير في بلاصتها du. bien. je bois de l'eau. je bois de l'eau يعني هنا la même chose que la soupe. d'accord. هنا لاحظنا بأن de la ce sont des prépositions utilisées pour parler de la quantité الكمية ou bien نقدروا نسميوهم ce sont des prépositions ولكن عندهم الدور نتاع partitif. تنسموه في اللغة الفرنسية partitif يعني منين جات من partie جزء من الكل. Bien, concernant la deuxième partie d'exemple, la partie الثانية تنشوف فيها deux phrases. J'écoute du rap. J'écoute du rap يعني غادي نديرو الإسقاط على نفس la partie de la première phrase ديال je bois du café. J'écoute du rap. شنو تتعني؟ يعني كنسمع rap. وعلاش درت أنا هنا du parce que le mot rap est un nom masculin و du كانت في الأصل هي de le. Bien. La deuxième partie, j'écoute de la pop. J'écoute de la pop. هنا l'utilisation de la. علاش؟ حيتاش pop تتعني un nom féminin. D'accord. Je veux du poulet. Je veux du poulet. Alors هنا l'emploi de du. Pourquoi? Parce que le mot poulet est un masculin. Je veux de la salade. Je veux de la salade. Alors l'utilisation de la parce que le mot salade est un féminin. وكلهم كيف ما قلنا تهضروا على البارتيتيف ou bien la quantité. كلهم تهضرون على quantité surtout pour le poulet et la salade. ولكن ملي كنجيو نهضروا على le rap et la pop هنا كنهضروا على le type ou bien la catégorie. غادي نشوفوا vers la suite quels sont les exemples اللي كتعطينا la catégorie ou bien النوعيه ديال شي حاجه ملي تنحدد نوع من بزاف الانواع.
درنا قبيله لا كونتيتي جزء من الكل، وهنا فاش نهضر على الراب يعني الراب نوع من الاغاني، نوع من الموسيقى. لا بوب لا ميم شوز. داكوغ. Alors la première partie on a déjà parlé de la quantité، يعني الاستعمال ديال دو والاستعمال ديال دو et de la كلهم تنستعملوهم فاش نهضروا على لا كونتيتي الكميه، ولكن الاستعمال ديال دو غالبا ماشي تيكون غير في هاد الاكسبرسيون محصور فيهم، مي تلقى بعض العبارات اللي فيهم دو à la base في الاصل تتكون فيها دو. par exemple à côté de، loin de، différent de. je répète à côté de، loin de، différent de. هادو كلهم عبارات ما يمكنش نغير فيهم، يعني عبارات كيتقالوا هكاك في اللغه الفرنسيه. à côté de يعني حدا بجواري، loin de بعيد على، différent de يعني يختلفوا عن. داكوغ. هنا عطيتكم اشاره بان كلكو اكسبرسيون لا تكون فيها ديك دو، ولكن بشرط هذه اكوتي دو تتكون حدا اون اوتر ان اوتر جروب دو مو، يعني بالشرط يكون عندها ان جروب دو مو. نشوفوا دي اكزامبل. Alors, comme j'ai dit au début, les expressions soit à côté de, soit loin de, soit différent de, كلهم تيكونوا toujours حدا un autre groupe de mots، يعني تيكون حداه كلمة مشتقة من كلمات. داكوغ. وتيجرى ليه كيف ما تيجرى كيف ما قلنا الدو ودو لا اي دو. علاش؟ الا كان حداه نو فيمينا كتكون دو لا، كانت نو ماسكولين كتكون دو، كانت نو فيمينا عاوتاني كتكون de là. D'accord? Je vous donne des exemples. J'habite à côté de la poste. J'habite à côté de، يعني à côté de c'est l'expression de base اللي كنهضروا عليها دابا. La poste. علاش درنا de là؟ حيتاش poste c'est un nom féminin. À côté du parc. J'habite à côté du parc. alors هنا نرجعوا لديك دو اللي قلنا ديجا في الاصل كانت دو لو. علاش دو لو؟ باسكو لو مو بارك est un nom masculin. À côté de l'hôpital. à côté de l'hôpital. هنا علاش بالضبط درت دو et l'apostrophe؟ parce que nous sommes devant un h muet. ماشي عندنا فيمينا ولكن كاينين دي زيكسيبسيون il y a un h muet. فاش تكون عندي واحد الاش muet يعني ما كتقراش ما كتنطقش je suis obligée de mettre l apostrophe. Bien, je passe à une autre partie اللي تنشوف فيها l'expression de، يعني تنشوف فيها الاستعمال ديال de. toujours à côté de verbe sortir. le verbe sortir ديما تيكون حداه دو. احنا غنشوفوا الحالات كيفاش تنوظف ديك دو وشنو هما التغييرات اللي كيطرأوا عليها، واش بنفس الشكل تتكون دو لو تنردوها دو لا pour le féminin et ainsi de suite. Parfait. Alors, je vous donne quelques exemples. Je sors du supermarché. Je sors du supermarché. شفنا بأن sortir ديما تتكون حداها دو. هنا l'exemple اللي عندنا je sors du supermarché. هنا علاش درنا دو؟ غادي نرجع شويه للوراء غنلقى دو امتى تدار، يعني في الاصل كانت دو لو، وفي اللغه الفرنسيه عندنا دو لو une expression grammaticale. علاش؟ حيت supermarché c'est un nom masculin. d'accord. je sors de la poste parce que c'est le mot féminin. je sors du café parce que café masculin. je sors de la ferme parce que la ferme féminin. je sors du cinéma parce que cinéma est masculin. نتمنى ان شاء الله تكون لك l'emploi ما بين دو و دو لا تكونوا ان شاء الله هضمتوه. علاش؟ دو سي لا كونتراكسيون يعني الادغام تاع دو لو، في الاصل كتكون دو لو، اي دو لا ما يمكنش نبدلوها باسكو لو مو سويفون اي ان فيمينا. ملي تيكون عندي ماسكولا تنرجعهم دو، ملي كيكون فيمينا كنحتفظوا بدو لا. بيان. حاله اخرى اللي تلقى فيها الاستعمال ديال دو ديال دو ديال دو لا هي فاش كنجاوب على السؤال ديال اكي لمن. D'accord? Je vous donne un exemple. C'est à qui cette clé? C'est à qui cette clé? ديال من هاد السوارت. C'est à qui cette clé? alors إلا بغينا نعطي السؤال اما كنقول la clé ou bien c'est la clé du monsieur، ونقدر هاد monsieur نعوض في بلاصتها مثلا اسم علم، اسم ديال الانسان ولكن يكون مذكر. bien c'est la clé du monsieur مثلا، c'est la clé de يونس مثلا، c'est la clé de أمين محمد أمين. علاش؟ parce que du est toujours à côté d'un nom
masculin. D'accord? إلا كانت كنا تنهضر على féminin, c'est la clé de la femme. علاش la femme est féminin? C'est la clé de la femme puisque le mot la femme est féminin, donc غادي نديرو de la. يعني تلاحظوا الحالات اللي تستعمل فيها دو، الحالات اللي تستعمل فيها دو لا، والحالات اللي كنستعمل فيها دو تقريبا نفس الحالات، غير نفس الاسقاط عليهم، ولكن غير اشنو هما عطيتكم الوضعيات اللي ممكن تلاق لينا باش نخدموا دو او بيان دو لا. داكوغ؟ قلنا لو فيرب سورتير، اكي. نشوفوا quelques exemples اخرين. Parfait. Alors, l'utilisation de deux, شنو كنلقاها pour parler du type ou bien de catégorie، يعني النوع ديال شي حاجة. مثلا كنهضر على كنستي واحد النوع من ضمن بزاف الانواع، اشنو تنستعمل هنا؟ استثناء تنستعمل دو، ما تنحولها لا لدو لا لدو لا. داكوغ؟ ملي تنكون نهضر على لا كاتيجوري ولا لي تيب تنستعمل دو بوحديتها، تتكون ان فاريابل. اي فو كونيسي لو مو ان فاريابل، يعني ما تيتبدلش، يعني irrégulier، ما تيخضعش لا رègle. Je vous donne quelques exemples. Une carte de bus. Une carte de bus. هنا علاش درت دو؟ alors malgré bus راه ما تنقولوش une bus، تنقولوا un bus، يعني الطوبيس. une carte de bus هنا علاش استعملت بالضبط دو واخا عندي لو مو ici masculin؟ علاش؟ parce que je parle de type de la carte. de quel type de la carte؟ اش من نوع من ديك لا كارت؟ النوع نتاع لا كارت تتحدد ليا بان خاصني ندير دو، وهذيك دو ما تتبدلش. un contrat de travail. un contrat de travail. Ici, pourquoi j'utilise de à côté de mon travail malgré واخا travail est un nom masculin؟ إلا جينا نشوفوا القاعدة في الأول راه خاصني ندير دو، ولكن puisque je parle de type de contrat، شنو هو النوع نتاع الكونترا؟ كونترا ديالاش؟ ديال الخدمة. داكوغ؟ un ballon de foot. un ballon de foot، يعني puisque je parle du type de ballon يعني هنا دي ندير دو ما تنديرش دو. داكوغ؟ des habits de sport. des habits de sport، هنا علاش درت دو malgré le mot sport est un mot masculin parce que je parle de type d'habits، يعني الحوايج ديال السبور. اش من حوايج بالضبط نتاع السبور؟ alors j'ajoute d'autres exemples. هنا عطيتكم جوج نتاع لي زيكزامبل دو لونيت باش تفهموا اكثر l'utilisation de deux. bien des lunettes de vue. des lunettes de vue، يعني هنا les lunettes pour voir mieux، يعني اش من نوع نتاع لي لونيت بالضبط؟ les lunettes de vue، يعني النظاظر ديال الشوف. bien des lunettes de soleil. des lunettes de soleil، هنا تنهضر على لو تيب دو لونيت، اش من نوع ديال النظاظر بالضبط. علاش كنهضر؟ يعني هنا جو بو اوتيليزي دو، وهذيك دو ما تنبدلها لا لدو لا لدو، واخا تيكون قدامي نو ماسكولين كنخلي دو، تيكون فيمينا كنخلي دو. علاش؟ باسكو في القاعده كتقول لي ملي كنهضر على نوع ديال شي حاجه catégorie, type, j'utilise toujours deux. D'accord? Un chargeur de téléphone. Un chargeur de téléphone. هنا puisque je parle de quel type de chargeur، يعني الشارجر ما كاينش غير تاع التليفون، كاين الشارجر ديال البيسي، شارجر التليفون، شارجر التابلت. هنا ملي كنهضر على الشارجر بالضبط نتاع التليفون يعني j'utilise l'expression de. D'accord? un magasin de vêtements. un magasin de vêtements، يعني هنا بالضبط كنهضر على لو تيب النوع ديال لي ماغازان. ممكن نلقى مثلا ماغازان ديال لي جوي عبد الاطفال، ماغازان مثلا ديال تو سكي كونسير لو كوتي ايموبيليي. داكوغ؟ ليموبيليي هو يعني ماغازان ديال الاثاث. هنا بالضبط كنهضر على ماغازان ديال الحوايج. puisque je parle de type ou bien de catégorie j'utilise de. هذيك دو انتبهوا معايا ما كتبدلش. Alors notre vidéo touche à sa fin. Inch'Allah à la prochaine vidéo. Je vous souhaite Inch'Allah تكونوا فهمتوا الدرس نتاع اليوم مزيان. تعرفوا quels sont les types ديال دو، امتى تنستعمل دو، امتى كنستعمل دو لا، وامتى كنستعمل دو. داكوغ؟ اي قبل الختام نتمنى ان شاء الله تكونوا شفتوا لا فيديو دو ديبي جوسكا لا فان، ونخليكم مع الوصيه ديال لاله بنتي.
نتمنى تكونوا ما نسيتوش داكشي اللي قلت لكم قبل اشتراك وتفعيل الجرس واللايكات اللايكات اللايكات. اي ميرسي.